زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقوة تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشهن كنت 245 كيلو هرتز وعب عسرت تشعر مترباند كمون فنوانا بساتلايت عب نايل سات 24 ساعات بعسرت حدا شهن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط المرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو سلامتنا أبزل لكم ما تقبلوا زخبركم سمعت ريدي مدرخ أمنا لومي سولس فنونا كم لمود استفلالي مدبات حيزنا إنا كارينا زلنا كأننا مدبات مسكارنا كان على توزينا كان قدم سلام كميت أنحكم زخبركم سمعتي على توزينا حيزنا قريبنا لنا بمجمرة كنا رستاتهم أزي راديو دمت مدرخهم أبزي حقاون جدك سب مريح ترى كم بتسأل زنقر لي إرترا وطرطر بمتحبار سب مزت عدت إلان جرمنن أبتحت قيداتهم كلا بحر تساجرنا بهجرات أوروبا أزأتو مو شابو ده هيزت فوق نايزلو تحت علم سنتين قطري الكالة أواني زايدالون زيجاتات هجرات أوروبا قبل على سنتين تزرع وزلو طلعت زبقة سملك عند حزي غير من الله تجليتهم دكتورات بزيدو بشتبه لما حبر أبجمع عدت إلى نزأتو سنتين كبوت أنحى حجزات دو كبلو السينوم إرترا تقادم بي أغريغويتو أم كفلانتي أب كتما جابان بشوعة تلكات يستخير قدم فرق ماراثون كاقوا مارو قامه تعاوت لهم زينب بزرزرم أبزي حقاون نقدك سب مريح تراكم بتنحو زنقروا لإرترا وطرطر بمتحبار سب مزت عدت إلان جرمنن أبزي حالفة سمنا بتحت قيدي كم زعتوا كابت كباب استفنو زينا رديوم اتيوناس رداس تبهال إرتراوي كاب زحلف ورح ميازي 2015 جميرو كدلم تنحو زملكت تسابات بلات تا جرمن بزكادو استوهادن نويح جزاز وصدن وفري أبتت حبيلات انحكة تما غوتينغن كغيادن أبتت تنع حلوها بنفاريتنا بسب مزعادت إلان كركب كم تقبر أفليت اتياب موهاد نقدك سبا مأكلا بحر مريح تراكم زلوز قلت الإرتراويم كابت زي حقاون تفتلو علمة أنجنزب كخعبتني ود حالو سدتنياتات أو حدقا كودقن بتنحو كحبرن كلهم بفلاي بتي أول حتى تالتشن 10 سلستن هي ود سلستن ميسون شدشتن سدتنياتات زهالقو لحدقا بحر لين بدوسا كأداماي تحتاتي كم زغني إزفلات يوناس ردعي كاب حانتي أوروباي تهاجر نابكال أوروباي تهاجر نداسلوخة كاب كأيدي كحبا كم بتنحز أنجنزب تسابات أبتا كغير لازق على كتما غوتينغن عقبات ألب حاتيتو مسرح كتقبم تنحو أبريهم يناس ردعي عبال نايتي زيقاتات إرترا إثيوبيا إيفيري كوست غانان جينين زخنو أساقا قرت زترنف مربب كم زخنم نسو أبتحت قيدي مقتاو دمان كلنتنا ونتفتاتن أبالاتن نايت مربب نمقياد لعلترا كم زلو يزقل زلوم يوناس ردعي عبزوان زي أبتحت صنع قيدي منقست عدت لان دا ترخبان زوهابو ترير كيكونا كم زي ترفز أمة الفردي يتقبلهم ما أكلاي بحر تساقيرمنا بهاجرات أوروب أزاقاتو موش أبو ده هايزت فونا يزلو تحت عدم سدتنياتات قطري لعلكال أواني زايد كم زلو إيروبول استبهالا أقراو تكال بوليس حبيرهم بمسرة حبريتات أهجراو تكال بوليس مريرن ويحن قعزو كيلهم بزي زخنا مسنيتانا بهاجرات أوروبا كاب زاتو قلعو زاقيت نايتهم 10 شعده هيتأفيو كم زلو بفلاياب عدت إلان حدا كاب كل التسدتنياتات قلعو شابو دهايت فإملاو كرداء تغير اللهم مسرتو تنك أنا يزكستات بزح تنتناتات يوهابو كم زلو زقلت أهجراو تكال بوليس أتزقزف مخنيات قنا هاجرات أوروبا أنا قداي تحت عد مسدتنياتات بحفشام ناتهم بزي مسنيتانا بهاجرن زاتو قلعو دما بفلاي زوادو تحت أرتي
وحسب زي مخانيو كبل وقيسهم أب أوروبا زلوا أبزي حقان اتفتات زوافرا وجلتات نتم تحت عدم سدتنياتات أب كم من زرنان لمنان وعلتن سرقن كم زوافرو اندا قبرا كم من جنزبا وطوت نخطق أمالهم كم عسكرات يتفقهم كيهلوا زبل سكفتون كم زلو زحبر إيروبول سمزي سدتنياتات هاقرات أوروبا أبز قداي تخرطهم كأزوزو تلابيهم أبوشتي كلتشان 15 زبزحو كابسوران إيرتران زخونو أستات 4 سدتنياتات تحت عدمه ناب جرمن كم زعتون لعلي شمون تشح كاب أتوم دهيام كم التصورن كم أبنت استقاسي إيروبول أوروبا حبرت أبل على سدتنياتات زوفرو محدرات إجاناتات كجبر اللوات حساسي بوم قصرنا يتم بزي زخنا مسنيتات دوب سجيرو مات أم سهران مأكل بحرم بمتحاس ناب أوروبا زعتو يرتراين قلوا سكاف ملك حيزم ملاو يبقت على زقلات لتاوي ناب جرواب تهجرات السودان إثيوبيا نايسجر إيرتراين تحت عدم قطري 300 بتسعو كم زلهم تبتقبات العلوي وكيل نقداي سدتنياتات زحبروهم زيغاتات هاقرات أوروبا قبل على سدتنياتات زرقي وزلو تقلقات زبقى ملك عند حزي خيد كم زلو تقليتهم زيستقلت بقدام شدشلك كاتيت العلي عسراز قطرهم زيغاتات تشيك ريبابليك عبرسة كتماني هاقرام براغوا زنزركب ناي سدتنياتات مأكل بحاوي حرم قطالهم يوم بتمت قاعتي حدا سدتنيا كبير أكلوا محسيتي كم زورو زملكات سمزتاتا كتمام تمت قاعتي بمن كم اتخيلن مفلات مرمراتاتي كاد من الله واردي اتمت قاعتي وحدات ساعتات دحرتي بأشحاد قطرو قبل على سدتنياتات إلا أتزلوم زيكاتات تهاجر استخير سفيحنا يتقام سلفي استفتسأما كم زغنة كفلت انكلم قبل على سدتنياتات كورد زغل بدل بأقوس كفتا عريقو كم زلو إزغلات أبتمها سال علتا بالعل سدتنياتات اتوارا إيا زلوم فرنساوان ون أب كتما كالي نايتو آم سلفي أبزكادو لونت سلفي كبتنو مزموت أبلات تأتا أب قونت كم زعتو تقليت ألوم أب تقونت بركت زبالو سلفنياتات كم تقود وزملكت أبات اتوم سلفنياتات زنت أبارق أوز نبر سمعيتات قناد إحنا سدتنياتات أب مواتر ملاو زتنبو كم زقون يوم زردهم أب كتما أمستردام ون مجمري أوان مخانو استنقرلو أنت أرسدتنياتات استودب نايتو آم سلفي كم تخيدي قلت ألوم أب استفلالي هاقرات أوروبا أنت أرسدتنياتات زكار زلو سلمان قنت أون سلفتات بتياب لعلي هايمانو تسلمنان سدتنياتاتن كترت إلاقات كم زلو زنقرلو ببديقا زفلت أب جرمن زمدبر وغن يودب كم زلو زحبارم መንግስት ዓድት ኢላ ናብቶም ስደተኛታት ማእከላይ ባሕሪ ተሳጊሮም ዝበፅሕዎን ገማግም ሃገሩ ዝኽተሎ ዘሎ ዘይውሕስ ኣሰራርሓን ቀይድዎ ዘሎ ሰብኣዊ ሓገዛትን ዛጊት ክፅግን ብዘይምኽኣሉ ኣብቶም ከባቢታት ከሰላስሎም ዝፀንሐ ሕክምናዊ ሓገዛት ደው ከብሎም ከም ዝወሰነ ዶክተራት ብዘይዶብ ዝተባሃለ ማሕበር ይሕብር ኣሎም እቲ ማሕበር ኣብ ሓበሬትኡ ኣብ መቐበሊ ማዓስከራት መያዊ ገማግም ዓዲ ጣልያን ስደተኛታት ብመንግስቲ ዝግበር ሓገዝን ኣተሓዛን ኣሰካፍ መልክዕ ሒዙ ምህላው ብምትሕዝሳብ እቲ ማሕበር ክህቦ ዝፀንሐ ሕክምናውን ምኽራውን ኣገልግሎታት ደው ከብል ምውሳኑ ኣስሚሩሎም መቐበሊ ስደተኛታት ዝኾና ማዓስከራት ክሰፍሓን ዝኾነ ህንፃ ወስኻ ክግበረልን ስለዘይተረኣየ ኣካላውን ስነ ኣእምሮውን ሓገዛት ዘድልዮም ስደተኛታት ተረሲዖም ከም ሰቦም ይንከላበቱ ምህላዎም ስደተኛታት ናይ ዕቑባ መሰሎም ዝነፅር ሓበሬታታት ከይተለገሰሎም ጠለባቶም በኣግኡ ናይ ኣሉታ ምላሽ ስለ ዝወሃቦም ከምኡውን ምስ ጽበት ቦታ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ስደተኛታት ኣብ ሓደ ቦታ ይጽፍጽፉ ብምህላዎም ክቁጣዕ ምጽንሑ ዝገለጸ ዶክተራት ብዘይዶብ መንግስቲ ጣልያን ኣብዚ ጉዳይ ንእሱን ይኹን ምትዕርያት ክወስድ ስለዘይመረፀ ስርሑ ደው ከብል ምውሳኑ ኣገንዚቦም እቲ ማሕበር ኣብ ምዛም 2015 ናብ ፓርላማ ዓዲ ጣልያን ኣብ ዘቕረቦ ጸብጻብ ዝርከበን መቐበሊ ማዓስከራት ብባልዕን ሓሰኹን ተወሪረን ከም ዘለዋም تحت عد بقولعو كم عقمي آدم زأخلو أمثيل كان عقبات ألوام كنتساقن هاجر كلاكو كحبرون يرأكم زلو دك أنستيوم ستك تبعتيو استقاربو بوتاي وهابن بملاو زقات مطريوتات زي ترليت انسي أسكاف ملكعي حزم اللون كالا أن زبل جنزابيتات زحزلكو أنت نبرم كم منقست هاجر زاقيت ستوهابا أوتاوي ملاشن ستوسدس تبقصون كم زيله كرداء تغير اللوم ናይ ሞዳታ ዜናም ኤርትራ ተቃዳማይ ጉያ እግሪ ጎይቶም ክፍለነቲ ኣብ ከተማ ጃፓን ብ7 ለካቲት ዝተኻየደ ቅድም ፍርቂ ማራቶን ካጋዋ ማሩጋመ ተዓዊትሎም
እቲ ኤርትራዊ ተቐዳማይ ነቲ ብሃገራዊ ፌደሬሽን ውድራት ኣትሌቲክስ ናይ ብሮ ደረጃ ዝወሃቦ ቅድድም ፍርቂ ማራቶን ካጋዋ ማሩጋመ ብሓደ ሰዓትን 49 ንኡስ ካልእትን እዩ። ተኸቲሎሞን ዝኣተው ኬንያዊ ዶሚኒክ ኒያሮን ጃፓናዊ ኮጂሮ ሞጂን ብምቕዳም ተዓዊትሉም። ተሸላም ናይ ብሩር ሜዳልያ ኣብ ማራቶን ዓለም ከም ዝኾነ ዝግለጽ ኤርትራዊ ተቐዳማይ የማነ ጸጋይ እውን ኣብዚ ኣብ ጃፓን ዝተኻየደ ውድድር መበል 31 ብምውጻእ ዘይነዓቕ ውጽኢት ኣመዝጊብሎም። ቅድም ፍርቂ ማራቶን ካጋዋ ማሩጋመ ዕዙዝ ተፈላጥነት ዘለዎን ንኣስታት 1,000 ኣትሌታት ዘእንግድን ከም ዝኾነ እዩ ዝንገር። ዜና ኣብዚ ፍጸም። ደግማይ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ሰማዕትና ቀፂሉ ዝቐርብ መደብና ትንታነ ዜና ይክኸውን ንምክትታልኩም ክብርና ዕድም። ኣብ እምኒ ደው ኢልካ ኣይንዋሕኒ ኣብ ወጻኢ ንዝርከቡ ኤርትራውያን ዜጋታት ብምፍራሕ ነቲ መርማሪት ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ትእክቦ ምስክርነታት ግፍዕታት ህግደፍ ክብር ዝፍትን ዘሎ ህግደፍ ነቶም ሒደት ተሪፎሞ ዝነበሩ ዝመሻኸኑሉ ዜጋታት ክኸስሮም እዩ ዝቃረብ ዘሎ። መብዝሕትኦም ንህግደፍ ክሳዕ ሕጂ ክድግፍዎ ዝጸንሑ ዜጋታት ኣብ መጻኢ ለውጢ እንተረኣየ ብዝብል ተስፋ እምበር ህግደፍ እዳው ካብ ደም ንጹሃት ኤርትራውያን ነጻ ከም ዝኾነ ብምእማን ኣይኮነን። ብዙሓት ኣብ ወጻኢ ዝቕመጡ ኤርትራውያን ንህዝቢ ኤርትራ ዘጋፍዕን ሃገር ዝርምስን ዘሎ ህግደፍ ካብ ስልጣን ምስ ዝእለ ንዝፍጠር ክፍተት ዝሽፍን ኣተኣማማኒ ዓቕሚ ተቃውሞ ከም ዘይተበጽሐ ስለ ዝኣመኑ እዮም ንግዚኡ እቲ ስርዓት ኣብ ስልጣን ተተደገፈ ይሓይሽ ይኸውን ዝብል ግምታት ጸኒዕዎም። እቲ ኣብታ ህግደፍ ብዝተፈላለየ ሜላታት ሓዊ ኣሳዊሩ ክዕዘር ዝጽበየላ ዘሎ ሃገር ድሕሪ ለውጢ ብዝመጽእ ናይ መሪሕነት ክፍተት ክስዕብ ዝኽእል ቀውሲ ነቶም ተወሳኺ ስቓይ ህዝቦም ክሪኡ ዘይደልዩ ዜጋታት ካብቲ ሕጂ ዘሎ ኩነታት ንላዕሊ ኣሻቓሊ ኮይንዎም ይጸኒሑ። ኣብ እምኒ ደው ኢልካ ዝንዋሕ ዝመስሎ ህግደፍ ከምቲ ልሙድ ነቲ ከደናግር ኢሉ ዝገብሮ ወፍርታት ቅድሚ ካልኦት ባዕሉ ስለ ዝኣምኖ ናይ ብዙሓት ኤርትራውያን ተመኣዛዝነት ንመግዛእቲ ነቲ ምልክን ባርነትን ዘለዎም ፍቕሪ ምዃኑ እዩ ክኣምን ጸኒሑ። ንለውጢ ብዝምልከት ኣብ ኤርትራውያን ዘሎ ስምዒታት ኩሉ ግዜ ናብ መጻኢ ኣርሒቑ ስለ ዝጥምት እዩ ዜጋታት ዘተኣማምን ድሕሪ ለውጢ ክትከል ዝኽእል መንግስቲ ከይተረኣየ ነዚ ጉጅለ ፋሉላት ከኣልይዎ ከይመርፁ ጸኒሖም። ክንዲ ዝተደናገሩ ይደናገሩ እቶም ንህግደፍ ክድግፉ ዝጸንሑ ዝመስሉ ዜጋታት ንሞት ብዘይካ ከም ሞት ከም ካልእ ክርእይዎ ይክእሉን እዮም። ስለዚ ድማ እቲ ቅድሚ ሕጂ ሪኦሞ ኣብ በይኖም ጥራይ ክዛረብሉ ዝጸንሑ ግህሰታት የበቅዕ ዝብልሉ መዓልቲ ኣኺሉ እዩ። ንኹሉ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝወረደ እንተለይ ኣብ ስደቶም ዝስዕቦም ዘሎ ውርደት ርእዩ ከም ምልክት ብቕዓት ዝኾነ ይኹን ጉጅለ ሰባት ክሪኦ ዝኽእል ሰብ የለን። ሓይሊ ለውጢ ብርትዕ ከም ዘሎ ብምስትብሃሉ ኣብ ራዕዲ ዘሎ ህግደፍ ሕቡእ ባህርያቱ ክቆጻጸር የጸግሞ ስለ ዘሎ ኣብ ዝሓለፈ 2-3 ዓመታት ዘርእዮ ዘሎ ኣተሓዛ ዜጋታት እንተላይ ነቶም ደገፍቱ ዝመስልዎ ዘህድመሉ ዘሎ እዩ። ህዝቢ ኤርትራውን ኣብ ደገን ኣብ ወፃእን ምስቲ ዝረአ ዘሎ ዕዉት ውዳቤታት ዴሞክራሲያዊ ምንቅስቓሳት ኣገደስቲ ዞባዊ ዓወታቱን እዚ ዘሎ ምልኪ ዝእለየሉ መዓልቲ ከም ዝኣኸለ ፈሊጡን ተቐሪቡሉን ኣሎ። ብዛዕባ እታ ዝሓልየላ መንግስቲ ስለ ዘይብላ ውድብ ሕቡራት ሃገራት መርማሪት ኮሚቴ ሰዲዱ ጉዳይ ግህሰት መሰላት ዜጋታታ ዘጽንዓላ ዘሎ ኤርትራ ንዝተበጽሐ ኣህጉራዊ ንጹር መደምደምታታት ንምብርዓን ህግደፍ ዘበገሶ ወፍሪ ነቶም ዝተበደሉ ዜጋታት ባዕላቶም ከም ዘይተበደሉ ከም ዝምስክሩ ምግባር እዩ። ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ክሳዕ መዓልቲ ቀብሩ ብድንቁርናን ስስዕትን ዘሳስይዎ ውሕዳት እኳ ዘይሰኣኑ እንትኾኑ ትዕቢት ዝመልኦ ኣካይዳ ህግደፍ ኣብ ኤርትራ በደልቲ ምልኪ ዘይበጽሓ ስድራ ቤት ከም ዘይትህሉ ኣረጋጊጹ እዩ። ኣብ ሃገር ዝኾነ ይኹን ለውጢ ከየምጻእካ ብናይ ቃለ መሕትት ናይ መራኸቢ ብዙሃንን ሰሚናራትን ሓሶታት ብዝህነፅ ምስሊ ንኹሉ ሳዕ ክንበር ኣይከኣልን እዩ። ሓሶት ከምቲ ኣመጻጽኡ ኣጠፋፍኡውን ካብ ባዶ ናብ ባዶ ስለ ዝኾነ ብገዛእ ሓሶቱ ዝታለሉ ውልቀ መላእኽን ተለኣኽቱን
መጸግዕ ስእኑሉ መዓልቲ ኣትዩ ብዙሓት ካብቶም ኣወጻኢ ንዘይተርፍ ምኽንያታት ክብሉ ምውሳን ስኢኖም ነቲ ወራቕቲ ምስክርነት ሓሶት ዝመልኦ ዜጋታት እውን ድሮ እቲ ዝመልኦ ቅጥዒ ኣንጻር ድላዮምን ሓሶትን ምዃኑ በብመንገድታቶም ናብታ ኮሚቴ መልእኽታት ይሰዱ ኣለዉ ንነባሪት ኤርትራ ክብድልዋ ዘይደልዩ ኩሎም ዜጋታት ብሕጂ እውን ነቲ ብኤምባሲታት ህግደፍ ተገዲዶም ዝመልኦ ቅጥዕታት ዘበርዕን ደብዳቤታት ናብ መርማሪት ኮሚቴ ምስዳድ ክቕጽሉ እዮም ውጽኢት ናይ ከምዚ ዝመስል መልእኽታት ምንጻግ ናይቲ ተመሳሳሊ ትሕዝቶ ዘለዎ ኣብ ኤምባሲታት ዝተመልአ ጉዱድ ምስክርነታትን ምርጓድ ጸብጻብ በደላት ህግደፍን ክኸውን እዩ ኣብ ምኻዱን ይኹን ለውጢ ከምጽእ ፈቲኑ ከጽንሖ ዘኽእሎ ቅንጣብ ኣኽብሮት ኣብ ህዝቢ ኤርትራ ከም ዘይብሉ ስለ ዝፈልጥ እዩ ስርዓት ነቶም ደገፍቱ ዝመስሉ ዝነበሩ ከይተረፈ ኣጋፊዑ ኣንጻር ሕልናኦም ዘመስክሮም ዘሎ ካብ ወጻኢ ናብ ኤርትራ ዝኣትዉ ስደተኛታት ኤርትራውያን ብተንቀሳቓሲ ስእሊ ዝተሰነየ ናይ ናእዳ ቃል ምስ ዘሂቡ ከጋጥሞም ብዛዕባ ዝኽእል ሓደጋ እናተፈራርሑ ድሕሪ ናይ ስራሕ ሰዓታት እናተጸውዑ ይሰኣሉ ኣለዉ ኤምባሲታት ይኹና ክፍሊ ገያሾ ከም ኣካላት መንግስቲ ኤርትራ ንዝኾነ ይኹን ዜጋ ማዕረ ኣገልግሎት ክህባ ዝግደዳ እኳ እንተኾና ንህግደፍ ጥራይ ዝውክላ ትካላት ኮይነን እየን ዝሰርሓ ፖለቲካዊ ኣረኣያ መንፈሳዊ እምነት መጠን ርእሰ ማልን ልዑል ሙያዊ ብቕዓትን ዜጋታት ከምቲ ንሳቶም ቀሲሎም ከሳቂዎ ዝመርፅዎ ካልእ ዜጋ ምስ ዘይከውን ኤምባሲታትን ክፍሊ ገያሾን ኣገልግሎት ኣሂቦኦም እየን ንፍቕሪ ሃገሮምን ፖሊስታት ህግደፍን ብግርህነቱን እንተኾነ ክድግፉ ጽንሑ ብዙሓት ዜጋታት ግን ኣብዚ ግዜ እዚ ንሃገር ምፍቃርን ንህግደፍ ምድጋፍን ክቀራረቡ ዘይክእሉ ኣርእስታት ምዃኖም ኣጸቢቖም ፈሊጦሞም እዮም ምስ ከም ዋዕላ ናይሮብን ርክብ ፍሉይ ልኡኽ መድረኽ ንሃገራዊ ዘተ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያን ህዝቢ ድሕሪ ለውጢ ክመጽእ ንዝኽእል ሃጓፍ በቲ ቅርፂ መንግስቲ ዝጠልቡ ኣገባብ ንምምላእ ዓቕሚ ከም ዘሎን ደገፍ ብዙሓት ሃገራት ቀርኒ ኣፍሪቃ ዘለዎ ቃልሲ ምዃኑን የስተውዕል ስለ ዘሎ ህግደፍ ከም እንኳ ኣማራጺ ንቐጻልነት ሃገር ዝነበሩ ቦታ ይኸስሮ እዩ ዘሎ እቶም ከምዚኦም ዝኣመሰሉ ኣቐዲሞም ዝነበሩ ውሕዳት ደገፍቱ እንተስኢኑ ኣብ ኤርትራ ብሓፂር እዋን ንውልቀ መላኽን ጉሓላልኡን ካብ ቁጣዕ ህዝቢ ዝከላኸለሎም ሓላው እውን ክሰኣን ይኽእል እዩ ህግደፍ ነቲ ዝሓለፈ ጌጋታቱን ምዕራይ ካብኡ ዝዓቢ ጌጋታት እናፈጸመ ነቶም ኣማራጺ ዘየለ መሲልዎም እናበሉ ዝድግፍዎ ዝነበሩ እናርሓቐ ምስ ናይ ጎረባብቲ ሃገራት ናይ ገበን መሻርክቱን እናተፋሕፍሐ ባዕሉ እዩ ብቕልጡፍ መዓልቲ ቀብሩ ዘቃርብ ዘሎ እቲ ካብ ዘድሊ 15 ዓመታቱ ዝኣክል ዘሎ ለውጢ ንዘለኣለም ዘይነብሩ ሰባት ንዘለኣለም ክዕገት ኣይክእልን እዩ እቲ ብግርህነት ተዓሚፁ መዋፅኦ ዝሰኣነ ክመስል ፀንሐ ሓፋሹን ንዘለኣለም ርዒዱ ኣይነብርን እዩ ለውጢ ክመጽእ ዘይተርፍ ነገር ህግደፍ ከዓ ዝከኣሎ ለኻኺሙ ክኸይድ ክፍትኑን ማዕሪኡ ዘይተርፍ ነገር እዩ ህዝቢ ኤርትራ ቅድሚ ዘሎ ጉጅለ ፋሉላት ንሃገር ለኪሙ ናብ መቓብሩ ዝኣቱ ነቲ ምልኪ ብምእላይ መጻኢኡን ውሕስነት ሃገሩን ከረጋግጽ ከም ዝኽእል ይፈልጥ ኣሎ ህዝባዊ ጻውዒት ስቃይን መከራን ህዝቢ ንዘናውሑ ዜጋታት ኤርትራ ዝኸበርኩም ደገፍቲ ስርዓት ህግደፍ ኣሕዋት ዜጋታት ኤርትራ ህዝብና ካብ ማንም ግዜ ንላዕሊ ብጉዕዙ ምሕደራ ብድኽነትን ስእነትን ብጭንቅን ሕሰምን ይሰኣኸም ዘሎ ካባኻትኩም እውን ዝተኸወለ ኣይኮነን ብሰንኪ ብልሹ ምሕደራ ዜጋታትና ከም ኣቕሓ ቢጽንሓለይ እሰሩን ብዘይ ንቡር መስርሕ ፍርዲ ኣብ ቤት ማእሰርቲ በሊን ኣለዉ ብሰንኪ ደረት ኣልቦ ዕስክርናን ግዱድ ዕዮን መንእሰያትና ወርሓዊ በሽሓት ንስደት ይፈልሱ ኣለዉ ኣብ ጉዕዞ ስደቶም ከዓ ብሸፋቱ ይጭወይን ይሽየጡን ብፀረ መስቀል ይስየፉን ይቕዘፉን ኣለዉ ህዝቢ ጨቓቒሉ መርፍእን ፈትልን ኣላጊቡ ተለቂሑን ተመርቂሑን ስርሑ ኣባይቲ ብደዞራት ይዓኑ ኣሎ
ህዝብኹም ብስእነትን ድኽነትን ይደሃኽ መንእሰያትኩም ፍቆዶ ስደት ይብትኑ ኣለዉ ስለዚ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ዝወርድ ዘሎ ስቃይን መከራን ከብቅዕ ማእሰርትን ሽርበትን ሞትን ስደትን ክኸትም እጃምኩም ከተበርክቱ ትሕተቱ ኣለኹም ስለዝኾነ ኣብዚ ህዝባውን ሃገራውን ጻውዒት መሰረታዊ ሰብኣዊ መሰል ህዝቢ ይከበር ሕግን ስርዓትን ይተኸል ብልዕልና ሕጊ ንገዛእ ብምባል እጃምኩም ከተበርክቱ ትሕተቱ ኣለኹም ስለምንታይ ከ እዩ ዝሕቶ እዚ ከም ነውሩ ዝቁፅር ኣቱም ብፍላጥን ብግርህናን ነዚ ህዝቢ ዝውፅዕ ዘሎ መንግስቲ እትድግፉ ዘለኹም ዜጋታት ደጊምኩም ሕሰቡን ኣስተውዕሉን ህዝብኹም እናነብዐን እናተወፅዐን እዝንኹም ኣይትዕበሱ ክሳዕ መዓስ ከ ኢኹም ህዝብኹም እናነብዐ ልብኹም እተትርሩ ሓደራ ምስ ሕልናኹም ተዛረቡ ሕልናኹም ኣይትዕርቡ እቲ ህዝብና ቀያሕቲ ደቁ ዝኸፈለሉ ቅዋማዊ ዴሞክራሲያዊ መንግስቲ መስሪቱ ብራህዋን ቅሳነትን ክነብር ዝተተምነየሉ ናጽነት ተኻሒዱ ሰውራን ሃገርን ዝመርሑ ዋርካናት ጀጋኑን ጋዜጠኛታትን ብ18 መስከረም 2001 ከምኡውን በብእዋኑ ቅድሚኡን ድሕሪኡን ደለይቲ ሰናይን ራህዋን ኤርትራ ብሓልዮት ህዝብን ሃገርን ንጉጉይ ጉዕዞ መላኽን ምሕደራን ስለ ዝነቐፉ ብዓመፅ ተቐይዶም ብዘይንቡር መስርሕ ፍርዲ ኣብ ጎዳጉዲ ዒላዒሮ ተሸሪቦም ኣለዉ እዛ ዓለ እዚኣ እምበኣር ኣብ ኤርትራ ከም ጸላም መዓልቲ ጥፍኣት እንርእያ ሰራውር ምልኪ ከም ዝተርንዐ ዘመስከረት ዕለት እያ እታ መዓልቲ እቲኣ ነቲ ኣብ ኤርትራ ሰፊኑ ዝነበረ ተስፉ ሃዋህው ዴሞክራሲ ዘምከነት ነቲ እናዓበየ ዝኸይድ ዝነበረ ፍናን ህዝቢ ዝቐተለት ዕለት እውን እያ እዛ ነተን ክዕምብባ ጀሚረን ዝነበራ ናይ ብሕቲ ጋዜጣታትን ኣዳለውትን ዘጥፈአት ዕለት ነቲ በብዓቕሙ ቁጠብ ሃገር ከሰስን ዝሓለነ በዓል ንዋይን ጻዕራም ህዝብን ዝረመሰት ነቲ ካብ ወፃኢ ዝመጽእ ዝነበረ ኤርትራዊ ክኢላን በዓል ሃብትን ዝዓንቀፈትን ዝኾለፈትን ጸልማት ዕለት እውን እያ እዚ እተምልኽዎ ዘለኹም ስርዓት ነቶም ንለውጢ ዝነቐሉ ብጉጅለ 15 ዝፍለጡ ሰበስልጣናት ንግሆ ሰብ ከይተንስአ ኣዳህሊሉ ብናቱ ፍሉያት ልኡኻት ጸጥታ ኣብ ቀይዲ እቲ ሸሪብዎም ኣሎ ኣብኡ ጥራሕ እውን ኣየብቃዕን ንኹሎም ኣሰናዳእቲ ብሕታዊ ጋዜጣታት እውን ሓይሩ ሸሪብዎም እዩ ናይ መጽሓፍን ሓሳብካ ብነፃ ናይ ምግላፅን መሰል ኣኽቲሙ እቲ ዴሞክራሲ ኣተሓሳስባ ዝነበሮ ተጋዳላይን ዋርሳይን እናተሃድነ ክእሰር ስለ ዝጀመረ ብዙሕ ቁፅሪ ካብ ህዝብና ዶብ ሰጊሩ ክስደድ ጀሚሩ ሕጂ እውን ገና ይቕፅል ኣሎ ፖለቲካ ውደባ ኣብ ዘይፍቅር ስርዓት እቶም ብድፍረት ክቃወሙ ዝኽእሉ ተምሃሮ ዩኒቨርሲቲ እዮም እዞም ለህመት ሕብረተሰብ ዝኾኑ መንእሰያት ተምሃሮ ነቲ ዝንቡዕ ጉዕዞ ዝተምልኽዎ ዘለኹም ስርዓት ምስ ተቃወምዎ እቲ መንግስቲ ኣኻኺቡ ንኽቕፅዑ ናብቲ ሕሱም ዋዕ ዘለዎ ቦታ ንዊዕ ዓሊኢኹ ንኽልተ ዕምበባ መንእሰያት ብነዲ ዋዕ ባህሪ ብሞት ቀፂዕዎም ፀኒሑ ከዓ ነታ ዩኒቨርሲቲ ፈፂሙ ዓፂዋ ብድሕሪኡ እውን ካብ 11 ክፍሊ ንላዕሊ ዝወሃብ ክብ ዝበለ ትምህርቲ ማለት መበል 12 ክፍልን ኮሌጅን ካብ ኣካዳሚያዊ ምርምር ነፂሉ ኣብ ትሕቲ ምምሕዳር ሰራዊት እትዩ ተቆፃፂርዎ ከምኡ ዝተገብረሉ ምክንያት ከዓ ዝተባህሎን ዝተኣዘዞን ነገር እሽሕራይ እናበለ ዝትግብር ብወተሃደራዊ ስነ ምግባር ዝተቐየደ መንእሰይ ንምፍራይ ነይሩ ብኸምዚ ኣገባብ ዝተሃንፀ መንእሰይ ነፍሰ ተኣማንነት ስለ ዘጥፍእ ነቲ ዝወርዶ ዘሎ ጭቆናን ግፍዕን ኣብ ክንዲ ዝምክቶን ዝገጥሞን ኣሜን ኢሉ ይቕበሎ ምስ መረሮ ከዓ ካብ ሃገር ምውፃእ ከም ናይ መወዳእታ ፍታሕ ይቆፅሮ እዚ ተሪኦ እዚ ኣብታ ብሉሉን ኣልማዝን ካልእ ክቡር ማዕድናትን ዝሃብተመት ዴሞክራቲክ ሪፐብሊክ ኮንጎን ካልኦት ሃገራትን እውን ቅድሚ ሕጂ ተራእዩ ሃብቲ ዝሃገር ወፃእተኛታት እናጓሕጉሕዎ ህዝባ ግን ብሕሱም ድኽነትን ዓዛብን ይሰቐሎ ኣብ ሃገር ህንዲ ዚኣንታን ቻብል ማለት ዘይትንከፉ ዝበሃሉ ዓሌት ንነብሶም ከም ትሑታትን ፍሉያትን ዓሌት ወሲዶማ ኣብ ሓዘን ጎረባብቶም ክኸዱን ከለዉ ካልእ ሰብ ኣብ ኩርሲ ኮፍ ክብል ንሳቶም ኣብ መሬት እዮም ኮፍ ዝብሉ ተቐቢሎም ሞኻ ይርከቡ ተምሃራይ ኤርትራ ስሳታትን ሰብዓታትን ኣንጻር ንጉስ ሃይለ ስላሴን መግዛእቲ ደርግን ዘርእዮ ዝነበረ
فنانن رأس متأمانن زلو قالسيان صار مجزاتي تاريخ كوينو تعرفون ملكاو سرعة قدف اتي بفلطاتن تكنيكن زلله محازن تمرامارن ولدو كنفطرينا እናበለ ዝጀሃሩሉ ዝነበረ ዕማም እምበኣር ተተግቢሩ እንተኮይኑ በዚ ግዳይ ስደትን ከርተትን ኮይኑ ዘሎ ዝተወፅዐ ወለዶ ዝሃገር ክንመዝኖ ንኽእል ኢና ህግደፍ ነዚ ሓድሽ ወለዶ ከም ስጋኣት ስለ ዝጥምቶ ኣብ ከተማታት ክሪኦ ስለ ዘይደለየ ብምስምስ ሓለዋ ዱባትን ሃገራዊ ኣገልግሎትን ኣብ ፈቆዶ በረኻታት በቲንዎ ኣብቲ ጽሙው በረኻታት ብጭካኔ ስለ ዝሓዞ ከዓ ካብቲ ምስጊላነት ዛመድ ጉዱድ ዕዮን ጸቓጥ ምሕደራን መልኪ ነብሱ ሓራን ኸውፅእ ብሓውን ዓረርን ንዝሕሎ ዶባት ሃገሩ ጠጥሒሱ ንስደት ይፈስስ ኣሎ ኣህጉራውያን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ከም ዝምስክርዎ ከዓ እንሆ እቲ ኣብ ቃልሲ ብሉፃት ደቁ ዝኸፈለ መላእ ስድራ ቤቱ ዓብዩን ንእሽትኡን ሰውራ ዝደገፈን ኣብ ግንባር ዝተሰለፈን ተቓላሳይ ህዝቢ ምስ ኣረጋውያኑን ትሕቲ ዕድመ ቆልዑኡን ወርሓዊ በሻሓት ንስደት ይፈልስ ኣሎ እንሆሎሚ ኣውያት እዚ ብሕሰብ መራሒኡ ሳቕ ዘሎ ህዝቢ ንሰማይ ይዓርግ ኣሎ ኢሳያስ ግን ከም ፈርዖን ልቡ ኣትሪሩ ንስቓይ ህዝቢ ፀማም እዝኒ ሂብዎ ይርከብ ከምቲ ጎይታና የሱስ ክርስቶስ ምስ ተወልደ ንጉስ ሄሮዶስ መታን ዘውዱ ከይምንጠሎ ትሕቲ ዓመት ንዝዕድሚኦም ህፃናት ብኣልማማ ክቕተሉ ዝኣዘዘ ኢሳያስ ከዓ መንእሰያት ኤርትራ ብህዝባውን ዓብዪ ከይፀርግዎ ምእንቲ ብምስምስ ዱባትን ወፍሪ ዋርሳ ይከኣሎን ኣብ ክፉት ቤት ማእሰርቲ ቀይዱ መጻዕ ዕድሎም ብኸንቱ የባኽኑ ኣሎ እዞም መንእሰያት ንኣስታት 20 ዓመት ከም ባሮት ብነፃ ይዓዩ ስድረኦም ኣይሕግዙ ሓዳር ኣይገብሩ ኣይወልዱ ይዝምዱ ንእስነቶም ብምስምስ ሓለዋ ሃገር ይጽንቀቕ ኣሎ ኢሳያስ ንኤርትራ በይኑ ከም እተቓለሰላን ሕልፊ ሰቡ ከም ዝገበረላን ከምቲ ኣብ እዋን ስኽራኑ እዚ ሃገር ከምታ ባዕለይ ዘምጻእክዋ እንተደልየ ከጥፍኣውን እየ እናበለ ዝፍክረላ እንሆሎሚ ንህዝባን እናበተነ የዕንዋ ኣሎ እቶም ኣብ ሃገሮም ከይነብሩ ዝተኸልከሉ መንእሰያት ከዓ ዋላ እውን ጉዕዞ ስደቶም ሽፍትነትን ከትርን ዝምተናውቲ ኣካላትን ሞትን ካልእ ኣዘንቲኻ ዘይውዳእ ሽግርን መከራን ዝኸበቦ እንተኾነ ምስ ሞት እናተፋጠጡ ሰብኣዊ መሰሎም ተሓሊሎም ብናጽነት ክመሃሩሉን ክሰርሑሉን ከም ሰባት ክኸብሩሉን ናብ ዝኽእሉ ቦታ ብኣፍላይ ይፈልሱ ኣሎ ጸብጸባት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ከም ዝሕብሮ ከዓ ክሳብ ሕጂ ካብ 6,000 ክሳብ 10,000 ዝኾኑ ስደተኛታት ኣብ ምድረ በዳ ሰሃራ ብበደወይንን ዳዕሽን ብነዲ ፀሓይን ማዕበል ባሕርን ሃሊቖም ኣሎ ኣብዚ እዋን ዝምበኣር ህዝቢ ኤርትራ ኣብ ኣዝዩ ኣሰቃቒ መድረኽ ኣትዩ ኣሎ ስለ ዝኾነ ኩሉ ተወሊደ እየ ዝብል ሃገራዊ ዜጋ ኣብ ዝሃለወ ይሃሉ ኣንጻር እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ዝግበር ዘሎ ዓመፅን በደልን ደው ክብል ታሪኽ ይሓቶ ኣሎ ንሓደ ስርዓት ምድጋፍን ምቁዋምን ናይ ማንም ዜጋ ውልቃዊ መሰል እኳ እንተኾነ ወፅዓን በደልን ህዝብኻ ክኸትም ኣቤት ምባልን ምቁዋምን ካብ መስመር ንዝወፀ ስርዓት መስመር ምትሓዝ ማለት እዩ ኣብዛ እዋን እዚኣ ከዓ ነዚ መስመሩ ስሒቱ ንህዝቢ ዝብድልን ዘጋፍዕን ዘሎ ምልካዊ ስርዓት ምድጋፍ ማለት ኣብ ልዕሊ ህዝብኻ ክልተ ዝውልሑ ሴፍ ከም ምልዓል እዩ ዝቑፀር ኣብዚ እዋን እዚ ንተግባራት ህግደፍ ምጥቃዕ ማለት ንገዛእ ወገንካ ብስሕለት ከም ምስያፍ እዩ ዝቑፀር ስለዚ እቶም ብእምነትን ዕግበትን ህግደፍ እትድግፉን እትሕብሕቡን ዜጋታትና ርግእ ኢልኩም ሕልናኹም መመርምሩ ነቲ እትድግፍዎ ዘለኹም ስርዓትን መራሕን ስለምንታይ ኦም እሱራት ፖለቲካ ፍርዲ ዘይቀርቡ ስለምንታይ ከኦም ስድራ ቤቶም ኣንስቶምን ደቆምን ኣሕዋቶምን ፈተውቶምን ክበፅሖም ዘይፍቀድ መንእሰያትና ኸ ክሳብ ማእስዮም ብዘይደሞዝን እቶትን ክገልግሉ ክሳብ ማእስከኦም ኣብ ድፋዓትን በረኻታትን ክኽርትቱ ስለምንታይ ኢና ነዚ እናዛየደ ዝኸይድ ዘሎ ዋሕ ስደት ክንዓግቶ ዘይከኣል ስለምንታይ እዩ እዚ ብርሃ ጽንዋትን ዜጋታት ዝተሰርሐ ኣባይቲ ብዶዞር ዝፈርስ ዘሎ ዘይሕጋውን ተነይሩ ኸ ስለምንታይ ክስረትን ክጅመርን ከሎ ዘይተኸልከለ ሽዑ መንግስትን ስርዓትን ኣይነበረን ዲ ወዘተ ወዘተ ኢልኩም ክትሓትዎ ዝግባኣኩም ተዘርዚሩ ዘይውዳእ ስለምንታያት ኣሎ ይኹን እምበር መልሲ ናይ ዘን ሕቶታት ብሓደ ቃል ኣሜሪካን ምዕራብን ኣንጻርና ስለ ዝዓጠቑ እዩ እዚ ኩሉ ፀገም ከጋጥመና ጸኒሑ ሕጂ ግን ብመኸተና ስዒርናዮም ኢና ክብለኩም ይመራሕኹም
እዚ መዝሙር እዚ ከዓ ብዙሕ ግዜ ክደጋገም ኣብዚ ናይቲ ማሊ ቃለ መሕትቱ እውን ክዝመር ሰሚዕኩም ኣለኹም እሞ ደጊምኩም ሕልናኹም መርምሩ። ተጣበቕቲ መሰል ደቂ ሰብ ሕቡራት መንግስታት ኣብ ናይ 2015 ፀብፃቡ ኣብ ማዓስከር ስደተኛታት ኢትዮጵያ ኣስታት 130,000 ኣብ ማዓስከር ስደተኛታት ሱዳን ኣስታት 126,000 ኣብ እስራኤል ከዓ ኣስታት 37,000 ኤርትራውያን ብድምር ኣስታት 400,000 ስደተኛታት ከም ዘለዎ ሓቢሩ ኣሎ። እዚ ቁፅሪ እዚ ኣብዚ ዳሕረዋይ 7-8 ዓመታት ናጽነት ዝተኣከበ ቁፅሪ እዩ። ግና እውን እቲ ቁፅሪ ካብ ዓመት ናብ ዓመት ይውስኽ እዩ ዘሎ። እቲ ቀንዲ ዝሕዝን ከዓ እቲ ፈቐድኡ ዝብተን ዘሎ እቲ ሃገር ክቕይርን ክዕርን ዝኽእል ኣፍራይ ዕድመ መንእሰይ ምዃኑ እዩ። እዞም ግዳያት ገዛእ ስርዓቶም ዝኾኑ ውፅዓት ዜጋታትና ንሕና እዞም ኣብ ዲያስፖራ ንነብር ኣሕዋቶም ከምቲ ዶክተር ኣልጋነሽ ፍስሓ ንኣስታት 2,000 ዝኾኑ ህፃናት ኣብ ማዓስከር ስደተኛታት ኢትዮጵያ ናይ መግቢ ሓገዝ ትገብሮ ዘላ ናይ ረድኤትን ምኽርን ማሕበራትን ነቑምና ክንሕግዞም እዩ ዝግባአና ነይሩ። ስለዚ ኣቶም ንመልካዊ ስርዓት ግደፍ ከተቆናጁ ላዕልን ታሕትን እትብሉ ዘለኹም ኣሕዋት ሓደራኹም ሕልናኹም መርምሩ። ነዚ ንህዝብን ሃገርን ረሚሱን ኣፍሪሱን ዜጋታት ዝብትን ዘሎ ስርዓት ኣብ ክንዲ ዓገብ እትብሉ በትርን ስሕለትን እተቐብሉ ዘለኹም ዜጋታት ጽባሕ ንግሆ ኣብ ዘይትወፅዎ ጣዕሳ ክትኣትዉ ኢኹም። ሎሚ ንህግደፍ መሰል ሰብ ከም ዝኽበር ፍትሓዊ ክትቀብኦን ከተመላኽዕዎን እንተደለኹም ንክፍኣቱን ተንኮላቱን ዝኸውል ሕብሪ ኣይክትረኽቡን ኢኹም። ስለዚ ከምቲ ካቶሊካውያን ጳጳሳት ኤርትራ ካብ ውሽጢ ሃገር ዝምኸርዎ ሓውና ቤሎ ሓፍትና ቤላ ደቅና ኸቤሎ ብምባል ምዝተወፅዐ ህዝብኹም ክትቆሙ ትሕተቱ ኣለኹም። ሽዑ ከዓ ኢኹም መንፈሳዊ ዕግበት እትረኽቡ፣ ሽዑ ኢኹም ዓንድን ደጎልን ህዝብኹም እትኾኑ። ስለዚ ሓደራ ምስ ውፅዕ ህዝብኹም ቁሙ። እታ ዘንጊ ሓቂ ከዓ ዋላ እውን ቀጣን ዘንጊ እንተኾነት ንጎድንኹም ከተዕርፎን ንመንፈስኩም ከተህድኦን እያ። በዚ ኣጋጣሚ እዚ ከዓ ነቶም ወፅዓን ኣበይታን ህዝቦም ከስምዑ ኣብ ፈቐዶቲ ምልካዊ ስርዓት ኣኼባታት ዘካይደሉ ኣዳራሻትን ኤምባሲታትን ቆይሞም ዓገብ ዝብሉ ዘለዉ ዜጋታትን ኣብ ዝቐረበ እዋን ኣብ ሃመስሚዝ ዓዲ እንግሊዝ ተረኺቦም ወፅዓ ህዝቦም ንዘስምዑ ደለይቲ ሰናይ ዜጋታት ልዑል ምስጋና ይብፅሕ እዮም። ይንዋሕ ሕፀር ብዘየገድስ ከዓ ናይ ግድን ፍትሒ ክነግስ እዩ። ደለይቲ ፍትሒ ዓዲ እንግሊዝ ለንደን 31 ጥሪ 2016 كسالة نزلت غايزلا زحم قلن بلاي تمسلا قد الغلا رحيقا قشان كلاي قد الغلا رحيقا قشان كلاي قشان لامبرت تهلو قدري قشان لامبرت تهلو قدري هيدا عمو زيت الرقب كولي ما غنصبغن كدللي قشالان برقدن انت تلو قشالان برقدن انت تلو مرأنا مسل اغت حلو مرأنا مسل اغت حلو قايدي زبل زلو هزبو خلو كم ايدي رخبنا كم مكحلو دلاي فتحي كسمع سنينو ادما خلتا قوبس تمنتينو يخون عليك على ظلوم تصور يكون انت خويل خرد اللون عدم شاتي دعيس ايدهم قلت عايزهم قلعوتي تقمون اللون ذا انترناتي دايما مبودعات عايزك عدي صوم قفل له زي ما لساعي على البحر الخوينة ناقع عسادو ناقع عسادو ناقع عسادو ناقع عسادو asado, naga asado, naga asado, nasna asado. الرين حد النتايشت مع انتنا، نحن حد النتايشت مع
نحلنا عيشت معنا نحنا نحلنا عيشت معنا سلام كنيتي أنا ما نحنتي حد الندي يا أخل الناس موت ودموتي سلاقينا تلمي كنتي أسمعنا تعم ملختي عي تسعنا الله بركتي أقصنوا وأولادي تحيتي إلا عندنا سقا سوقاتي عي تبدل مدري سوقاتي نبلنا حد النتايشت معنا إحنا نحل النتايشت معنا إحنا نحر النتايشت معنا إحنا نحل النتايشت معنا سبك بسان قلان عين بلع بقولي بنشلان من قدنا زقاق يبلان تايدو من كركب حرن وللان داي سلام تحم ملختي نايفة دارك والله برختي كنقصنم ولد حياتي إلا عندنا سقا سوقاتي عي تبدل مدري سوقاتي نبلنا حد النتايشت معنا إحنا نحد النتايشت معنا إحنا نحر النتايشت معنا إحنا نحر النتايشت معنا يخرج اللون نعقا مشاته دايسينهم قلة نايزهم قلعوته يتقمون اللون زي انترنته تايمر بمودعة هاي سكعته كلهم قفوا اللون بزي ملساعد عربك بحر الخوينة ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناغا عسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناغا عسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناغا عسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناس نعسا ناغا عسادو ناغا عسايد ناغا عسادو ناغا عسا ቀጥሉ ዝቀርብ ትሕዝቶና ቃለ መሕትት እዩ ተኸታተሎም سلام زخبركم سمعتنا كابز قصيلنا قديم تقادلاي محمد برهان بلاتا ورئيس نطباوي حسين محمد علي او على هاجرهم مخار نيروبي انتهى يبل بزبلا رستي نزل اخرنا الصحف كنقرب لكم هنا كتكاتتولنا ازي دمت مدرخ ارتراويان يوم ورئيس نطباوي حسين محمد علي او على هاجرهم مخار نيروبي انتهى يبل اب هاجرنا ارترا كاب حمساتات جميرو بوليتيكاي قالس حزب ارترا قونو هاجراوي ملكو عند حزياب زخدلو زنبر اوان حزب ارترا نابت قند علامو نمبصاح بخعوتو زخلو استفلاليو مس حقنيا كونت حبرتسب ارترا استاساسرو صلوتيهم زبحالو نمسرتاوي امنتو كما بغسي وسيدو نايك قالسي ميلاتات نغابات اندتختله حرنتاوي قالسوابز جمرو لغيزي أكلنا إذا حدش تنسى أزي كوينوم عبي هاجراوي جدا زبركتو إيرتراويان سنة أويان كم زنبرون كساب حجون كي تحللو هاجراوي قبو أمز فتس مسلزلو هاجر زخور علو من زحبان اللو من كوينوم متنين أي صوراون هاجراوين كالسيوم كبهالي كال أب تاريخنا يستنوحي قالسز بي إيرترا كنر انتخينا
መብዛሕትኦም ኣብ ዝተፈላለያ ሙዚቃዊ ባንድታት ዝነበሩ ስነ-ጥበባውያን እቲ ዘመሓላልፎ ዝነበሩ ሃገራዊ ፖለቲካዊ ተልእኾኦም ካብ ናይ ወገናውን ዓሌታውን ሃይማኖታውን ብሓፈሽኡ ካብ ድሑር ዝምባሌታትን ስምዒታትን ነፃ ኮይኖም ንሓቀኛ ሓድነት ህዝቢ ኤርትራ ዝዕድምን ዘረጋግፅን ክኸውን እንከሎ ብኡ ኣቢሎም ከዓ ህላውነት መግዛእታዊ ስርዓት ሓፂርካ ናብ ፍጹም ዓወት ንምብፃሕ ዝዕላሙ እዩ ነይሩ። ስነ ጥበባውያን እምበኣር ኣብ ታሪክ ዝተናውሐ ሃገራዊ ቃልስና ኣብ ኩሉ እቲ ዝተኻየደ መስርሕ ቃልሲ ቀንዲ ተዋሳእቲ ኮይኖም ዓብ ግደ ዘበርክቱ ምንባሮም ኣብ ሕብረተሰብ ኤርትራ ዝለዓለ ቦታ ሒዞም ከም ዝርከቡ ኣየጠራጥርን። መብዛሕትኦም ስነ ጥበባውያን ኣብ ዓሚቕ ሃገራዊ ንቕሓ ዝተመርኮሰ ብዝውንዎ ባህላውን ልምዳውን ክእለቶም ንዕኡ ዘንፅባርቕ ኮይኑ ንረብሓ ሓፋሽ ህዝቢ ኤርትራ ዘገልግል ስለ ዝነበረ እቲ ዝቐርብ ዝነበረ ደርፍታት ተቐባልነቱ ክብ ዝበለ ኮይኑ ህዝባዊ ናህሪ ንደገፍ ሰውራ ኣዝዩ ስለ ዝዓበየ ንመግዛእታዊ ስርዓት ሃይለ ስላሴ ይኹን ስርዓት ደርግ ምስቲ ኩሉ ብድዒኡ ኣርዒዱ መኣዝኑ ከም ስሕት ገይርዎ እዩ። እቶም ህቡባት ስነ ጥበባውያን ንሃገራዊ ፖለቲካዊ ተልእኾኦም ናብ ህዝቢ ከመሓላልፉ እንከለዉ ከም ልቢ ወለድ፣ ከም ዛንታ፣ ከም ፍቕሪ ኣምሲሎም ዝተፈላለየ ሜላታት እንዳተጠቕሙ ዝደርፍዎ ዝነበሩ ኣብ ህዝቢ ዓቢ ተቐባልነት ረኺቡስ ንኽርድኦ ፀገም ስለ ዘይነበሮ ውፅኢት ኣበርክቶኦም ከዓ ብኣሽሓት ዝቑፀሩ ካብ ክልቲኡ ፆታ መንእሰይ ሃገራዊ ጉቦኦም ንምፍፃም ናብ ሰውራ ብብዝሒ ተሰሊፎም እዮም። እዚ ምውሓዝ ናይ መንእሰያት ንህላውነት መግዛእታዊ ስርዓት ኣስጋእን ሓደገኛን ስለ ዝነበረ ህዝቢ ደገፉ ኣነፂሩ ናብ ሰውረኦ መታን ከይፅምበር ተባሂሉ ኣቐዲሙን ዘውፅኦ ተንኮለኛ እስትራቴጂኡ ከፍሽሎ ስለ ዝጀመረ ናይ መኣዝኑ ምስሓት ምልክት ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ምፍራሕን ማእሰርትን ብመቕተልትን እውን ከይተረፈ ወላ እውን ተፈተነ ነቲ ደገፍን ናይ መንእሰያት ናህሪ ምውሓዝን ከዓግቶ ይከኣለን። ካብዞም ዝተጠቕሱ ሓቅታት ብምብጋስ እምበኣር ህቡብ ድምፃዊ ሕሴን ዓሊ ሓደ ካብኣቶም ክኸውን እንከሎ ድሕረ ባይትኡ ኸ ከመይ ይመስል ንዝብሉ ሕቶታት ክምልሽ እንተደኣ ኮይነ ብዘሎኒ ናይ ነዊሕ ኣፍልጦን ከምኡውን ሓበሬታታት ምእካብን ኣብኦም ተመርኪሰ ብሕፅር ዝበለ ክገልጾም ክፍትን እየ። ድምፃዊ ሕሴን ዓሊ ኣብ ሰምሃር ከተማ ጊንዳዕ ተወሊዱ ናይ መጀመርታ ካብ ህፃኑ ናብ ቤት ትምህርቲ ክኸይድ ምስ ጀመረ ምስቲ ትምህርቱ ካብ ህፃንነቱ ጎኑ ንጎኑ እቲ ናይ ሙዚቃ ናይ ምስማዕን ምስትምቓርን እቲ ወኒ ካብ ሽዑ ክጅምሮ እንከሎ እንዳዓበየ እውን ነቲ ሙዚቃዊ ስምዒቱ እንዳማዕበሎ ይኸይዱ። ካብ ጊንዳዕ ናብ ባርካ ምስ ተጓዕዘ ኣብ መንጎ ከረን ናብ ቁርደትን እትርከብ ንእስ ዝበለት ዓደርዴት ትበሃል ብሓውሲ ከተማ ትፍለጥ ኣብኣ ንኽነብር ምስ ከደ እውን ከይዶንጌ ኣብኡ ትምህርቱ እንዳቐፀለ እንከሎ እቲ ናይ ሙዚቃ ሓቀኛ ድሌቱ እውን ከይተፈልዮ መጓዕዝቲ ኮይኑ እንዳዓበየ ብምኻዱ ምልክት ናይ ሙዚቃዊ ዝምባሊኡን ወናምነቱን እዩ ዘረጋግፆ ነይሩ ክበሃል ይከኣል። ኣብ ዓደርደ እንዳተምሃረ ነዊሕ ግዜ ድሕሪ ምፅናሕ ንዝለዓለ ትምህርቱ ናብ ከተማ ኣስመራ ምስ ገዓዘ ኣብኡ መሰኮታቱ ንሶም ውሩይ ስነ ጥበባዊ ኣልኣሚን ዓብድለጢፍን መሐመድ ዓላሓልን ክነብር እንከሎ ወላ እኳ መጀመርታቶም ወኮታቱ ነቲ ጀሚርዎ ዝነበረ ናይ ሙዚቃ ወኑ ገዲፉ ኣብ ማኣዲ ትምህርቱ ጥራሕ ከተኩር መጻኢ ህይወቱ ካብ ሙዚቃ ርሒቑ ክሰርዕ ከም ዘለዎ ዝብል ርእይቶ ሒዞም ደጋጊሞም ከዕግብዎ እንትፈተኑ ንኹሉ ትጻዕርታቶም ስለ ዘይተዋሕጠሉ ክቕበሎ ይደለየን ኣይከኣለን እውን። በንጻሩ ነቲ ዛጊድ ጀሚርዎ ፀንሐ ኣጸቢቑ ከማዕብሎን ክረኣቐሉን ንሙዚቃ ከም ቀንዲ ሞይኡ ወሲዱ ጉዕዞ ህይወቱ ክሰርዕን ክቕፅሎን እንከሎ ኣብ ናይ ወኒ ድሌቱ ዝተመርኮሰ ከዓ ብኣግኡ ምስቶም ገዳይን ስነ ጥበባውያን ተሰሪዑስ ኣባል ናይ ማሕበር ቲያትር ኣስመራ ክኸውን በቒሉ እዩ። ኣብ ናይ መጀመርታ መድረኽ ደይቡ በቲ ወናም ድምፁ ክደርፍ ምስ ጀመረ ኣብቶም ተዓዘብቲ ዓብዪ ኣድናቖትን ምትባዕን ክርአ እንከሎ ኣብ ሰፊሕ ህዝቢ ኤርትራ ከዓ ዝናኣት ተቐባልነት ምርካቡ ነቲ ሞይኡ ብዝያዳ ከማዕብሎን ኣብ ሙዚቃ ክባላሓትን ምስ ሃገር ዝተኣሳሰሩ ዜማታትን ደርፍታትን ከዳሉ ነዊሕ ግዜ ወሰደሎን። ኣብቲ ዝካየድ ዝነበረ ሃገራዊ ፖለቲካዊ ቃልሲ ኣድማዕን ኣወንታውን ግዲኡ ክፃወት ከም ዘለዎ ብሓላፍነት ስለ ዝወሰዶ ኣብ ናቱ ዝና ዝተመርኮሰ እቲ ሰውራዊ ተልእኽኡ ብቕልጡፍ ናብ ኩሉ ክዝርጋሕ እንከሎ ሓደ ካብቶም ከዋኽብቲ ስነ ጥበባውያን ምዃኑ ብግብሪ ተረጋጊጹ እዩ። እቶም ንሑሴን መሐመድ ዓሊ ኣብ ሰፊሕ ህዝቢ ኤርትራ ከም ክኢላ ደራፋይ ኣጸቢቑ ከፍልጦ ዝኸኣለ ቀንዲ ረቑሒ ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ኣብ ጊንዳዕ እንከሎ ትግረን ዓረብን ናብ ባርካ ምስ ከደ እውን ትግረን ዓረብን ይመሃርን መዓልታዊ ይዛረበሎምን ስለ ዝነበረ ከም ቋንቋ ኣጸቢቑ ከማዕብሎምን ክመልኮምን ክኢሉ እዩ።
نبسمرا مسقع زخاء بمسرتو اتهزبز تقامولو قانقو تقرنيا سلزخوني حسين بيت مهرتو مسجمري نو قانقو تقرنيا تصبيقو كمهارون بعمقو تفولطنون أزي حقي زوي بس تقلت خاء حسين محمد علي سلستي قانقوتات مالت تقرنيا تقري عربي مالت سلزنا برأيو بسلستي قانقوتات زيماتاتون درفتاتون بعلو كوتصن كدارون زخالة بتي دقاقيم كاسمي كايا زي منوط علم تصاسني خاء أم مدرخ وصيو بلعول نفس متأمان كدرفون كله بزي قوارز شبشبان تاقعيتنا يتعذبتي يدقامي بحالنير إذا اللي تشازخاء قلتفو تقبل نوتو سلزعبيو أبي ارتراد رح كي تحصرين بدرجة ما كلايم رأي يخون علم مزيوم زلنا أدو سماعتك ركم خالو نايبغعاتو ملالين من راقصن هي أوزخونا مسكرينيرو كبهالي كال أبتي جزيتي مالتا بسمعتات اتي هاقراوي بوليتيكوي نهري مسعبيتن مزرقاحنا يسورا ارترا بزياداون أب كتما سمرا يخون كالوت كتماتات رؤي زرقاح يسلزنورو زي حدش كونتا زين نما بزحتو أمسنة بابايان مستتصنحهم صورو زنباليين اخماع بلون باستفرالي أقابات نقلسز بإرترا زحيلن زدلدلن كترفو بفلايكا نمن إساي بسرع يخون ناب صورات سلفهم هاقراون صوراون جيدهم كبركتو هتصبعو أتبابعومي حسين محمد علي مزصنحو لعل سميعتن نايدرفوه بنتن كمتهم بزحات سنة بابايان كل قديفهم نميدام سراويت حارنة إرتران تقالاساي هزبن كوينهم بزحايله كقالوسو زبل قرات وصاني مسوسدو بزحات فلط سنة بابايان نود بتقادل حارنة إرترا كون هزبوي جنبار تتصنبيروم يوم كبتهم نبتقادل حارنة إرترا تتصنبرو خا حدا حسين محمد علي نيرو أنا أبتقادل حارنة إرترا حدا كام مريحنا الصورة بايتو كويني أبار كان كابيون سلزنبركو نتي كاب نوح وانات حيزي دمصهم كسمعن كلخو أزي مسل سلزنبركو حدا جزي تسفاي قبر بعيني كريو من بأكال كرهبا من زبل زنبرة تمليتي تقاهيدوس أبقدامي عامتنا يسبعان حموشتن نميدا كوتسون كلو نحسينن كالوتن كابستقبلوهم حدو خيني بحافشقو كونتاتنا يميدان تموكروتاتن زلو حدش معباليتاتن بسفيهم زقولوز كلهم تي حبراوي قالسي حبيرنا وعزنا هنقصلو مخالنا نعيفو لي تذكرتات كوينو كساب حجي كابو أموريا يكولن نزلو حجون حسين محمد علي نزم مدرخة بقي سوزلو هاقراوي مخارز بالصوراون هاقراون جرحو كله دلايلوطي بصوراو منفس رئيو تقبلو نزين هاقرنا ارترازن تصلال وازلو كبيدنا نمقنطاتو كل توريد وازلو قفعتات نتوم تنقطاتو كابسر عليخا حقن محبراو فتحن زنقسا بقوة محدر هاقر نمونان كنسرح طلابين نتيز كايزلو قالسي كلاتنا دليت لوطي بأنو نوم عقمنان تموكران نخان عوتهم كنك آلس كم زقبا دقاقي مخزخا خرن كله بوغنو نتوم بوزحات من الكوسرعات قدف رحريهم ما بسدت أبستفاري لهاقرات زنور زلو مكرات سنة بوين مسؤوم أدلاي رخكب جيرو بحادة تطرنفهم نزد اللو زلو لوطي كعوتهم انتي أب هاقراو يحلو نوستو مركوسي كتسعر كم سخون حبيرو كم تستمنين زحاسبون كأنا بحكين استبقسون مرقصيون توفاين نوتون عوت متان كون نحنا هم بوغنا نهاجر بقدام نسرعنا كابتوم زحلفو زي عوتنا أبتو مكرونا استمركوسة تمهيرنا ما انت هاجر حدقتات جرنا بحدش منفس كن بقاس كبوناي نزي مدرغنا هاجر وزتي يخون دمتصاوي حسننا بقيس وزلو هاجر وتصاوعيت مرحبا كنبل نكلنا مبار كألين كأرومون اللوم نبلوم نقراتون انتها اليوم بقت تاوي تصادفون تعرتاتن كنعوتهم كمن نخل أي تراد أرنين دابلكو بوغناي قبل ألزي تعرامون وفين هزبي ارتراز اللي نمنت كم زي سنقا تقيمي الرقاقت زي العالموي كبرن زهرن سماعتاتنا زي التمالي عوتن هزبي ارترا محمد برهام بلاتا ازي دمت مدرخ ارتراويانيهم زخبركم سمعتنا زغتكاتلو صنحكم قديم تقادلاي محمد برهام بلاتا زعبا دمصوي حسين محمد علي زهبو قال مسكرنا تيرو أقطعم خوينو حسين محمد علي أب نيروبي أبستخيدي وعلى هاقراو مخار بأكار رخيبنا ونزرر بنينيرنا كابز قصيلنا تشعوز قبرنا وحس أرزبال على كان أرغلكم هنا كتكتاتولنا نعدم ازي دمت مدرخ
حراي زغبركا حاو قنيم تقادلاي حسين محمد علي أبزي اب نيروبي زكاير زلو على حقرهم خارطة رخيب كالهمو زي زغني أخيوا خمير خيب كاو انتاي تمساق فتيرو لك كميري تريو ولك يوميتشم كما الرأي أنت أخوينو أني زي مدرخ زبحر كمت سمع زنبوركو بخالق سبات بالملئ قربت اللي سقع زبل الرأي ينيرني قلنا بحكي سب تزي قريب كايو بمعدو فرد محب نجزع رسول جيجا مخانو تماهيري متسيا معرفة زي نايلومي تأخيباتات التخايدة ناي بحكي مالسي عوتن فيشر نايترا نصبون نفتحن سلام رهوان حزب إيرترا زمز غيره وسيدير له عوت أخيبا إذا إخاذ صوعه مالتي. نبز مدام نمتاز بزحك أنا قرأت انتهي كابيت بجيسكا. هو كابيت بجيسكا نزبل حتى قدام أي نجار كاب استفلالي والدباتن كاب كله شنخاتو حزب إيرترا كم تفرطو هيمانوتن قبيلان أو راجان زخلو زلو زمالي حزبي يو إيرترا حزب إيرترا زصوعة كاب زخلو خا ببعينتو بمولو أبو سل التساتفو كساتفوهم خا سل زخالو السيو خا أخون أزبلن زلو مالتي. أوكي. هرمتشن حسين بتموكرهان تاريخ كان أبقالسي مدلاي فتحي إنه يتوايس كأها كم سنة تبعه مثلاً بدرفتات كابوزح مهاري زخونة درفتات ونبريف كلها كم تفضلوا دنبة قومه ويكاني نايلوتي حيلي أبقدام زلت في إرتراوي نايلوتي حيلي أبوزح الدباتي تصنيحهمه كم زعم زل أبوزح حيواتاتوني كايري قد مهجي جن كأتو تسيد كم تندليو أي سوق من سلازي بزعبازي انتاي مال اختل كانوا زوم تجابيهم زلوا يهونوا بحج الجو صبيروا حيلتات. ولك عيون متم كم تزول كايو بزح قدميون تخايديو قلنا يزي قربت اللينا عاي زحوقستني أبناء زخوني عدي تسعنا زي بلو خستاي كاب زخونة من قستي بجنزب نا إتراويان قداينا إتران مفتح تباهلو سل تجبره حدا خابو إزيو وإزيو خا قداي إترا بإتراويان مسز جبر أب حدا عود كبس حنا زخل إلي أمن. حراي زي تقامو أنصار ملكي باستفلا لي من قدي زقلت صحاء بصحوف بدمتي بسنة طباب بمن باستفلا لي من قد خون خليمه مساها 5 سنة طبابي سنة طباب إيرترا أنصار ملكي أم مكات كم يعلو تبل كم يتمزون والسوء أبو اشتزلو فرد خبرلو أي خليني مخنياتو حدا أكل كابتن حزب إيرترا سلوزخونو تي أب إيرترا زلو سرعة خاء نخلو أب إيرترا زلو ونينو سلوزلو خمناتو نعم مالسي حتى تقاومو خقرب أي خليني قل تي أني كساب حجي زي كعقبلو زي خالكو زلوخو اتوم درفتن موسيقانياتاتن أبدق زلو بحلفو كوا أب إوروبان أمريكان زلو زخلو وصعان قفعن أب رئيس حزب إيرترا النار أيو إيرترا خاء أب زي تفلت سلمات تخيط كم زلا النار أيو سي سوق مبالو نعم ترأي بلين كو قورو مزخل. هراي الصراحة أنت هببتي فلت درفلاتك حتى نذكرنا في كورس وزهدري كات كونطيها جن أبزي ناي لوطي ويكا ديمقراطياوي لوطي أممت أنكايدو مسرح بزح جزء دقاقي ما نسمع درفلا ميرئ كاتم ومي سمع كاتم تبل وانقوا تقرمو كابيت بكيس كأنا زادر فزياء دريف كيان لك أيو متشم زادر فزياء نوح جزء وسيدات اللي نتقدني مالسيني خستاين أخبله دحر خاطر قطن بجزء أرسل بعلي بنفسه يزجبر كوجت من زمانيو اتهم وخبلنا نزخ عليه اتوز عتات النابر تعي مسكدي اتي أبيات فردي بقنع فردي زي ما هابو حزب إيرترا ليه
معلت دحر معلتي ناتجقنا مسرأخو كم أون تفتح زبها الزنبري وتنازلت كلنا نأمن له كلنا يوحنا إلنا تقبلنا قل تي حرنت زبها الزنبري مالت كميجر حزب إيرترا حرا كونسي نفسه بنفسه يحضر بعلو خا مرجو يكايد مالسي إيرترا نهزبا زي كونس نخالي أبنت كوينا نقربا بتان مول حزب عالم مالس حنتي ديمقراطياوي فتح زلوا هاجر كتكون زبايا ينيري جن تزرع زادر في زي أخذ فنز خالي بيت ما صرتي زوجوا بزحات عرق تخان مقالس تخان كون الصوم إنها تعسو سوق تبل سب بزخون بزي كون إنها تعسو سوق تبل قفعي ناي بحقي أبعين خاننا رأخايو سوق تبل إذا كله سلزر أخو عقب زي نبل نحنا خدنا رفتمتن نزقو الدائزين انت زي تماويتنا وانت زي قتيمنا دا من يخقط موزخل بزيمان درفن غير ناسنا جدا أبقزا خمزو أتونتي درف غيرنا نزسرعة زخم قط مولنا بزبل إيه غيرها مبرتم نبال أيكونن جن قفعن حماقن النار أنا تم بالناسي زقرميو حزب إيرترا تم كبل يقولون كنت صبصبان تدا أخوينا كابتي زي ناي أكال سنكلات استوعلو جزء جميركا كسب مجرشة الزحجي نايتهم G15 زلو أتحيسكا قالوا تونكم بشنخنا إسلام كندي معت ناي تمرتي زهوز نقولو أمو مأكلاويان دك إسلامون تأصون زموتو قالو أسمعتهم زي تفلتة أبي تأشيرهم زلو زي فلت ببزحي قفعن مو حزب إيرترا كم زين عب شنخ حادي شنخ وسيد وخي مثل ده أمبر بمو حزب إيرترا قفعي النار أي ومؤتم زخولون قازت أن يعتاتن درفتن كم أزم الصلو سوق مبالهم سوق كنبلي بنان بزبل زقبر قادر فيها. Thank you. Thank you. Thank you very much. زخبركم سمعت دمت مدرخ مدمنا مزام صماء زينا وتحستنهم أبزي حقاون قدك سب مريح تراكم تنحوز نقرلو إيرترا طرطر بمتحبار سمت تا عدت إلانن جرمنن أبزي حلفة سمون أبتحت قيدي كم زعتوه كابت كباب استفنو زينا رديوم اتيوناس رداس تبهال إيرتراوي أبزي حلفة رحمي أزيغتشن 15 جميرو كدلا متنحو زملكتو تابات أبالات تا جرمن بزكادو استوهادن نوح جزيز وصلن وفري أبتحت حبيولات انحا كتما غوتينغن كأيدن أبتحت تون أحلوا بنفاريت نابسب مزعدت إلان كركبن كم تقبري أفليتهم مأكلاي بحث تساقرم ناب هاقرات أوروب أزاقاتهم موشا بودا هاي زتفون هاي زلو تحت عدم سدتنياتات قطري لعلكال أواني زايد كم زلو أوروبول استبهال هاقرات تكال بوليس حبيرم بمسارة حبريتات هاقرات تكال بوليس مريرن نويحن قعزو كيلوم بزي زخونا مسنيتا ناب هاقرات أوروب أكاب زاقاتو قلعو زاقيت نايتهم 10 شهد هاي تأفيو كم زلو بفلايب عدت إلان حدا كاب كل تسدتنياتات قلعو شابود هاي تفئ ملاو كردا تقايل اللوم زيغاتات هاقرات أوروبا بلعل سدتنياتات زريو زلو تقلقات زبقى ملك عند حزي غير كم زلو تقريتهم زستقلت بقدام شدش لكاتي تلعل عسراز قطرهم زيغاتات تشك ريبابليك أبرئسة كتماني هاقرهم براغو نزركب ناي سدتنياتات مأكل بحاوي دحر مكتسالهم يوم بتمت قاعتي حدا سدتنيا كبيد أكلا ماسيتي كم زورو زملكتو سب متسطاتا كتما اتمت قاعتي بمن كم تخيلين مفلات مرمراتاتي كاد من الله واردي أمهم منقص عادت إلى نابتهم سدتنياتات مأكلاي بحر تساقيرهم زوات حوان قماق مهاقرو زغطلو زلو زيو حسا سرارحان كايدو وزلو سب أو حاجزاتن زاقيت كتسقن بزي مخالو أبتم كوابيتات كسلاسلهم تسنحك مناو حاجزات دو كبلهم كم زو سنة دكتورات بزيدو بستبها لما حبري حبر علوم
ኤርትራ ተቃዳማይ ጉያ እግሪ ጎይቶም ክፍለ ነቲ ኣብ ከተማ ጃፓን ብሸውዓተ ለካቲት ዝተኻየደ ቅድም ፍርቂ ማራቶን ካገዋ ማሩጋ መትዓዊትሎም ጽሙቕ ዜናዊ ትሕዝቶ ኣብዚ ፍጻም